السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی گھن کے تہاݙا دوست، تہاݙا ہوسٹ غضنفر عباس حاضر ہے۔ سفر کریندے پئے ہیں اسلام آباد دا، تے روز دی کار اینجھے ویلے میں تہاکوں ݙیندا ہونداں راجدھانی دی کہاݨی۔ راجدھانی دی کہاݨی کیا ہے، کیا خبراں ہن اہم اڄ ملک دیاں، اے وی ڈسکس کریندے ہیں تے نال نال پندھ وی کچھیندے ہیں۔ دوستو، وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ موسم، سب توں پہلے موسم دا حال حویلہ ݙے ݙیواں۔ محکمہ موسمیات تاں اے آکھیا ہا جو 2 تاریخ توں گھن کے 6 تاریخ تک بارشاں تھیسن اسلام آباد سمیت بالائی علاقیاں دے وچ۔ بارش تاں نہیں تھئی، 2 ݙینہہ پہلے کݨی ڈھٹھی فجر فجر نال، اوں توں علاوہ موسم خشک ہے تے دھپ نکتی کھڑی ہے۔ شام دے ٹائم شدید سردی ہوندی ہے، ݙینہہ دا دھپ ہوندی ہے۔ باقی جیڑھی وݙی خبر اڄ دی اکھیجے، او وادی کرم دے حوالے نال ہے۔ اتھاں جیڑھا جرگہ تھیا ہا، معاہدہ تھیا ہا، امن معاہدہ، اوندے تحت پہلا قافلہ اڄ روانہ تھیوݨے۔ پہلے قافلے دی روانگی دے انتظامات مکمل کر گھدے ڳئن۔ چیف سیکرٹری خیبر پختونخوا ݙسائے جو گݙیں دا پہلا قافلہ سامان گھن کے اڄ پارا چنار ویسی۔ پولیس قافلیں دی حفاظت کریسی، ݙوجھے قانون نافذ کرݨ آلے ادارے وی معاونت کریسن۔ امن کمیٹیاں کہیں وی شرپسند کوں قافلے یا معاہدے کوں نقصان پڄاوݨ دی اجازت نہ ݙیسن۔ انہاں ݙسائے جو عوامی مشکلات دے خاتمے کیتے امن معاہدے تے عمل درآمد پہلی ترجیح ہے۔ مشران تنازعات کوں پس پشت سٹ کے امن دے قیام دی راہ ہموار کیتی ہے۔ اے اڄ اہم خبر ہے، خاص طور تے کوئی پچھلے اڑھائی ترے مہینے توں رستے بند ہن کرم دے، اتھاں وسدی، معاف کریسو، آبادی کوں شدید مشکلات دا سامݨا ہا، دوایاں تک کھٹ ڳیاں ہن، کھاوݨ پیوݨ دا سامان، چیزاں ویزاں کشے کائنا ہئی۔ اللہ کریسی اے اڄ جیڑھا قافلہ ویسی، اوں توں بعد حالات بہتر تھیسن، لوگیں دے مشکلات دے وچ کمی آسی، لوگ سکھ دا ساہ گھنݨ جوڳے تھیسن۔ مشیر اطلاعات بیرسٹر سیف آکھیے جو کرم کوں اسلحے تے بنکر توں پاک کیتا ویسی، اسلحہ جمع کرݨ کیتے فریقین، معاف کریسو، 15 ݙینہہ دے اندر مربوط لائحہ عمل ݙیسن۔ پہلے توں موجود بنکر ہک مہینے دے وچ ختم کر ݙتے ویسن۔ لشکر کشی کرݨ آلیں کوں دہشت گرد سمجھ کے انہیں دے خلاف کارروائی کیتی ویسی۔ اے ساریاں ڳالھیں معاہدے دا حصہ ہن۔ تے ایں توں علاوہ باقی جیڑھی اہم ڳالھ وفاقی دارالحکومت اسلام آباد دے تناظر وچ ہے، او اے ہے کہ اسلام آباد دے جیڑھا ریونیو ڈپارٹمنٹ ہے، انہاں نے خبردار کیتے، چتاوݨی ݙتی ہے کہ 15 جنوری تک لوگ جیڑھا ہے اپݨے گݙیں دے ٹوکن ٹیکس جمع کرا ݙیون۔ 15 جنوری تک اگر لوگاں نے اپݨے ٹوکن ٹیکس جمع نہ کرائے تاں انہیں کوں 200 فیصد جرمانہ کیتا ویسی تے انہاں دے کاغذات وی منسوخ کر ݙتے ویسن۔ تمام لوگ جنہاں دے کولوں اسلام آباد نمبر دیاں گݙیاں ہن تے انہاں نے حالی تک ٹوکن ٹیکس جمع نہیں کرائے، انہاں کنے 15 جنوری تک دا وقت ہے۔ 15 جنوری تک او اپݨے ٹوکن ٹیکس جیڑھا ہے او جمع کرا ݙیون، جرمانے توں بچن، کاغذات دی منسوخی توں بچن۔ بصورت دیگر 200 فیصد جرمانہ وی لڳسی تے کاغذات وی منسوخ تھیسن۔ ٻی ہے اہم خبر جیڑھی کل رات کوں آئی ہئی، او مولانا فضل الرحمان دے نواز شریف تے شہباز شریف نال رابطے ہن۔ مولانا فضل الرحمان آکھیے کہ وزیر اعظم صوبیں اچ مدارس دی رجسٹریشن کیتے قانون سازی اچ کردار ادا کرن۔ ترجمان جے یو آئی دے مطابق شہباز شریف چاریں وزرائے اعلیٰ نال رابطہ کیتے تے انہاں مولانا فضل الرحمان کوں یقین دہانی کرا ݙتی اے۔ مولانا فضل الرحمان آکھیے سیاسی جماعتیں دے درمیان مذاکرات جمہوری عمل دا اہم جزو ہن، وݙے مسائل مل ٻہہ کے ہی ڳالھ مہاڑ نال حل کیتے ونڄ سڳدن۔ تے رانا ثناء اللہ صاحب دا وی بیان آئے مذاکرات دے حوالے نال ہی۔ انہاں نے آکھیے جو مذاکراتی کمیٹی اچ علی امین گنڈا پور دعویٰ کیتے جو انہیں دے 45 لوگ غائب ہن۔ جنہاں لوگاں دی موت دا دعویٰ کیتا ویندا پئے، کیا کوئی گواہی ݙے سڳدے جو او موقع پر موجود ہن؟ اوں کہیں کوں کوئی وی بندہ گواہی ݙیوے کہ انہیں موقع تے کہیں دی موت تھیندی ݙٹھی ہے۔ کمیٹی اجلاس وچ فہرست منگی ڳئی ہے تاں پی ٹی I دے کولوں کوئی لسٹ کوئے نہ ہئی۔ تحریک انصاف آلے 31 جنوری تک دی ڈیڈ لائن ݙیندے پئن۔ انہاں 15 ݙینہہ اپݨے خود ضائع کر ݙتن۔ اے جناب عالی رانا ثناء اللہ صاحب دا مذاکرات دے حوالے نال بیان ہا۔ باقی انڈر پاس دا جڑا کم ہے، او تہاݙے سامݨے اے جاری ہے۔ سرینا چوک انڈر پاس فلائی اوور منصوبہ، 2 ݙینہہ پہلے محسن نقوی صاحب دعویٰ کیتا کہ 5 ݙینہہ اچ اے انڈر پاس مکمل تھی ویسی۔ اے ہݨ اڄ تریجھا ݙینہہ ہے، 2 ݙینہہ بعد ایں کم کوں مکمل تھیوݨے، جڑا اے جے ویلے اے جاری و ساری ہے۔ اے کم تہاݙے سامݨے ہے، کم دی جو وی کنڈیشن ہے، اے 2 ݙینہہ اچ مکمل تھیندے نہیں تھیندا، اے تہاکوں ایندا حال حویلہ تہاکوں لازمی ݙیسوں۔ بہرحال ݙیکھ آپ گھنو کہ اے سری نگر ہائی وے دے اتے موجود انڈر پاس ہے، جیندے بارے وچ محسن نقوی صاحب دعویٰ کیتا کہ 5 ݙینہہ اچ اے مکمل تھی ویسی، تاہم اے انڈر پاس کھلیسوں اوں ویلے جیڑھے ویلے نالے دے اتے موجود پل مکمل تھیسی۔ اے اپڈیٹ تھی ڳئی اے۔ تے راجدھانی دی کہاݨی دے وچ ٻیاں اڄ اڈیالہ جیل دے وچ کیا اپڈیٹ ہوسی، باقی کیا خبراں آسن، شام کوں تہاکوں ݙسیسوں۔ تے اوں ویلے تک میکوں تساں ݙیوݨی ہے اجازت، شام دا حال حویلہ کریسوں۔ ویندے ویندے ارداس کیتی ونڄاں کہ میݙا تساں ہک تے یوٹیوب چینل جیڑھا ہے، ایکوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن دباؤ تاکہ تہاکوں پتہ لڳے جیڑھے ویلے وی ویڈیو کوئی اپلوڈ تھیوے، تہاݙے تائیں نوٹیفکیشن پہنچ ونڄے۔ کمنٹ وی کر چھوڑو تے لائک we کر چھوڑو۔ تے نال نال اگر تساں میکوں فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تو فیس بک دے اتے وی آپشن موجود ہے کمنٹ دا، شیئر the. Face بک دے وچ تساں شیئر وی کر سڳدے ہو، کمنٹ وی کر سڳدے ہو، لائک we کر سڳدے ہو۔ اگر تساں اپݨے پروفائل تے شیئر کرو، اپݨے پیج تے شیئر کرو، ایندا لنک کاپی کر کے واٹس ایپ گروپاں وچ وی شیئر کیتا ونڄ سڳدے۔ ایویں ہی ایکس تے اگر تساں میکوں ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکس دے اتے وی آپشن موجود ہے ری پوسٹ دا، کمنٹ دا، اتھوں وی تساں میکوں ری پوسٹ کر سڳدے ہو، کمنٹ کر سڳدے ہو۔ تے نال نال جیڑھا ہے لائک we کر سڳدے ہو۔ شام کوں ول ملسوں، شام تک میکوں ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔